Big c'est safe. Salam alaikum, on fait troisième partie sur route. Donc خرجنا شوية تلعب شوية من الفرانشيسمون. فرانشيسمون لايت كالعادة، احنا نفس السيركوي كما حكينا في لي اس يو في. قاعدين نخططوا في الكاميرا شوية، ما حبيتش تخطط الكاميرا. هنا احنا رجعنا بالطبيعه في لابارتي روت نتاع 3008 édition crue 2016. 2017 ما سالش فهمت. هي en fait elle a été présentée fin 2016 donc نجم نقولوا crue 2017 اللي هو الواحد تاع امريكا ما هكاك. لا سويت سي احنا جربنا شويه نعملوا كيك بتيت سيكونس نتاع فرانشيسمون في السيركوي لابيتويل نتاعنا في الكات في الغابه وكل. اللي حبينا تويك نحكيو عليه هو que ça peut être une routière Z. C'est fait pour, le confort le permet. Donc je vais quelques petits détails. On a حكينا في l'intérieur à la finition وعلى quelques aspects اللي هما ils vont joindre l'intérieur à la route اللي هما كيما les jointures وهذاك الكل. L'ergonomie à bord elle est très appréciable. Peugeot elle a fait un travail du bon boulot. هي de toute façon elle a mis du temps mais حكينا احنا في السيكل دو في d'un produit من نوع premium entre guillemets. Les cycles de vie des produits pour être renouvelés ça prend du temps. Allez, le développement il est fastidieux, il y a beaucoup de choses à faire, il y a beaucoup d'aspects à développer, donc on se retrouve fils à un projet, un chantier. وزيد عندك حاجه اخرى عندك la gamme زاد خاطر بيجو نحسوا زاد elle est en train de refaire la gamme, c'est une refonte de toute la gamme باش الناس الكل يكونوا en harmonie وفي الوقت l'identité elle est là وكل موديل مالغري اللي هو هذا ساعات كي تعمل ان ديزاين اوزي في ان موديل والاخرين كل لا يولي هو ما عندوش ايدونتيتي الموديل هذاك اون ديريك سي ان تروك ابار وما يرجعش للمارك نتاعها فوالا اللي حقه. هنا au niveau insonorisation c'est bien fait. C'est bien insonorisé. Voilà. Comportement, bon, on est sur une autorisation assez puissante normalement. C'est le top de l'essence. La litre 6 THP 163. On est le boîte auto. Le AT6. Donc c'est une boîte automatique à 6 rapports. Fait un mode manuel. Pas d'autovolant. Je ne m'appelle pas les autovolants. Je vais aller à l'intérieur. Pour la conduite. حكينا على الفولون الصغير ولا كوندويت اون جينيرال. معناها بعد اون سابيتو من الاول يظهر لك تشوكه معناها شويه تقول شنو هذايا معناها لعبه بعد تولي كالاسبري هذاك سيبلي اون فيت. ثم بروبليم واحد اخر وتعرف شنو يجرى اللي انت كي تطلع في كهرباء فولون نورمال تولي تقول خذنا كي الفولون يا اخي كبير كاميون فهمت فوالا تاع فولون تاع كاميون فهمت اون ديري باش يعملوا لك لو بتي لوفي وتولي تدور انت فهمت كي العصيده شاريو ليفاتور فوالا فهمت. Sinon le silence à bord بالحق احنا تويك انا نسمعوا في بعضنا سي تري بيان. هما زاد يسمعوا فينا يسمعوا فينا جوستومون انا نحكي عليهم هما في بعض فهمت لي زوديتور نتاعنا ولا لي سبيكتاتور ولا لي يوتيوبر. La suite au niveau suspension c'est du Peugeot. احنا حكينا شويه في 308 وقت اللي جربناها en version 110 chevaux في la version annexe 2 turbo 110 chevaux. C'est la suspension de Peugeot, c'est typé entre sportif et confort. Ils font le maximum le compromis avec une touche de sportivité dîme. Au niveau châssis c'est très bien fait. Au niveau torsion il y a le franchissement il y a plateforme en fait جديدة. حاجة أخرى هنا عندك في l'intérieur شفتوا شوية في l'identité par rapport au volant ils ont intégré le bossage في النيفو نتاع الفولون. هنا تويكا سي la mode حكيناها ديجا احنا في l'Audi A3 برلين وقت اللي عملنا ليسي dans le temps. نجمو consulter l'essai نتاعها. La suite
La suite, un passage de rapport agréable. Fluide, باهي. Voilà. ثم un peu de travail على الرابور بين الكومبرومي boîte. Motorisation. Donc ça va globalement, on n'a pas المشاكل اللي تاع ما يجاوبش ولا ثم ريبريز فوالا ثم بروبليم حكاو عليه حتى نو يوتيوبر اللي هو على اللاج مع التيوبور. هنا il est travaillé bas régime donc déjà الكوب اللي تعطى بكري. وهنا زاد اون بروفيت زاد السيلندري زاد خاطر انت ثم حاجه اخرى هو التوربو لاج يسو رسون وقتاش سواء في الديزل اللي هما كيبداو اتموسفيريك يبداو فريمون تري فيبل بويسونس ولا في الموتوريزاسيون ا بتيت سيلندري في الليسونس شيجرا اون فيت لو موتور اتموسفيريك ما عندوش اسي دو كوبل بطبيعته باش ينجم يحرك فاسيلمون الكهرباء دونك انت تو اوبليجي داتوندر ان بو لاكسيون دو توربو alors que هو كتبدا لا سيلندري اكبر شويه في الكا هذا سي لانيت 6 توربو دونك لو لانيت 6 هو بيدو عنده اسي دو كوبل ابا ريجيم بطبيعته دونك اش بيعطيك اللي هو ينجم وحده ديجا قبل ما يحل التوربو حلين التوربو هو ان فيت معناها قبل ما التوربو يبدا بالحق لاكسيون الصحيحه نتاعو هو ديجا بدا يخدم بالخدمه معناها عمل له الخدمه اون باك اوفيس فهمت ثم خدمه اون باك اوفيس دونك وحده الكومبورتمون ابا ريجيم يولي باهي فهمت ثم الانترفونسيون زاد نتاع لي موتوريست معناها الصحاح يفون ترافاي سور لا كارتوغرافي باش هذاك اللي نحكيو فيه اللي هو كومبرومي وذاك خاطر ياخذ شويه وقت في الديفلوبمون وكل شيء وسا كوت دو لارجون هذاك علاش برشا ماركات ما يعملوش افكتيفمون فهمت اللي فيت انهم يدخلوا في الموضوع هذاك ويقعدوا معناها جوست هوت سكيا لا بواط سي دي شوا تكنولوجيك تكنيك maintenant بين البواط والموتوريزاسيون هنا سينون توا كي تعدينا على الدودال في الحفر سي ان بو رافيرمي رغم اللي سي دو بيجو لا اكثر شويه اكثر من العاده اي فوالا سي ان بو جيرمانيزي ظهرت لي شويه في الباساج هذاك الاخرين سون بلو موالو في الباساج تو مثلا كيما في 308 وكل خاطر فيها نفس الشاسي نوعا ما بون هنا مش كيف ما نحكي دون لو سونس اي سي لا ميم بلاتفورم فوالا اما هنا ثم خدمه اللي هي فيو كو سي ان اس يو في معناها دونك ايزون رافيرمي اكثر شويه سسبونسيون باش تنجم في الكومبورتمون ديناميك فوالا باش يخدموا على Ouais, à haute vitesse, elle doit être d'une certaine stabilité. Ouais, en fait, à l'autre côté, c'est du Peugeot. En fait, ça doit être agressif au niveau châssis ou quoi. Dans le sens, elle est très efficace. Le Peugeot, elle se spécialise davantage dans les versions sportives. Voilà, c'est un peu, c'est la marque mix entre sportive et généraliste entre PSA, donc Peugeot, Citroën ou DS. حاجه اخرى une petite mention هنا عندنا des montres pneumatiques اللي شفتوهم en extérieur ou en 18 pouces علاش خاطر احنا on est sur en fait la version GT Line d'office elle est présentée bel 19 pouces mais تركب فيها سيستم الجريب كنترول يولي عندك سي اون مونت ا 18 بوس اللي هي فيها دي بنو سبيسيفيك للجريب كنترول باش نجم تكون افيكاس بالحق الكهرباء خاطر il est très important de prendre en considération la montre pneumatique par rapport à un équipement technologique comme le grip control sinon on le marginalise معناها نعطيوه une tâche وما نعطيوهش les pneus معاها donc هو il sera jamais efficace هذاك علاش هما ils ont choisi de par défaut entre guillemets obliger l'utilisateur d'avoir une certaine configuration باش يكون efficace le système خاطر هو ديجا باش تخرج بها راهو بيست العجالي ماهمش ديما ادابتي لازم معناها ثم عجالي سبيسيال فوالا اليوم سي دي بنو ميكست وكي تبدا بالحق معناها سي با نوت كا مي دون ان 4x4 بالحق دو فرانشيسمون سي دي بنو تيبيك نتاع كل تيران اصلا فهمت لا سويت باش نحكيو شويه على الفرانشيسمون احنا مالغري احنا في الغوت احنا سكون رماركي سي كو سي اون فوتور اللي هي تراكسيون رغم اللي هي تراكسيون جريب كنترول elle arrive quand même à se sortir de certaines situations. C'est très agréable ou en plus ça donne de la sécurité. Quand même, technologiquement, il facilement en cas de passage, aussi tout ça. Il ne faut pas trop forcer sur le système. La voiture n'est pas faite pour ça dans l'absolu. C'est pas un 4x4 de franchissement. D'ailleurs, Peugeot ne le prétend pas. C'est un SUV, c'est la mode. فهمت داير احنا حكينا ديجا اللي هما في البارونتيز نتاع البورش مكان عملنا لا بتيت بارونتيز اس في كروس اوفر وحكينا كيفاش اللي هو ثم كاريمون دي اس في اللي فيهم كان 4x2
فهمت ولا هذه واحده منهم. هذه واحده منهم justement. C'est le premier في le next gen اللي معناها في les tout récents SUV اللي à avoir un système qui m'a hacké. Le système AD il existe en fait في les voitures de tourisme. في l'Alpha par exemple, il y avait le Q2 اللي هو un différentiel renforcé وفيه un genre de blocage de différentiel à l'avant. C'est un système اللي هو باهي déjà في l'entretien vous n'aurez pas de problème. La transmission intégrale, ça réclame de l'entretien. C'est un avantage ou c'est un inconvénient. Donc, voilà, le coût d'entretien يطلع. عندك un différentiel التالي اللي هو فيه un entretien bon kilométrage كبير mais ça n'empêche فيه un entretien. C'est un genre de boîte de vitesse donc de l'huile qui peut être vidangée, qui doit être vidangée périodiquement وكل شيء. ومعها فرد وقت la consommation هنا في الconsommation on s'attend à des chiffres اللي هما باهيين نتصور انا في نقولوا بعد شويه. Voilà, نحطوا une petite mention voilà une petite vidéo de consommation. Donc le grip control il t'offre ça. En fait on gagne en poids et on gagne en frottement entre guillemets de transmission. Donc on n'a pas de problème de 4 roues motrices soit all-wheel drive soit un 4 roues motrices permanent. هما زاد فاهم راهو قداش لوتيليزاسيون تاع الشيء كما كاين قداش لوتيليزاسيون نتاع السيستم 4x معناها اور بيست. هو راهو باش تستعمل كهرباء كل يوم معناها تخلي نيت تشري 4x4 تخليه في الدار تستعمل كان في الوقت تاع فرانشيسمون. فهمت وما يستعملوش في الكوتيديان ولا تشري حاجه اللي هي بوليفالونت. فهمت هنا جوستومون هما لي ستاتيستيك يقولوا اللي هو peut-être c'est moins de 5% العباد اللي هما كي يشريو ان اس يو في دو فرانشيسمون يخرجوا به للفرانشيسمون voire même ça m'a des créneaux اللي هما supposés فيهم 4 motrices وفيهم 1% de taux d'utilisation en franchissement اللي هو معناها في الاخر كاين باش نقولوا اللي احنا on valide un peu l'idée de Peugeot de PSA d'adopter le grip control carrément معناها mais bon تقعد ديما la minorité du véhicule وعندك la transmission à 4 motrices في certains cas تقعد ديما باهيه وفرد وقت حاجه اخرى c'est un gage de sécurité وخاطر توا les Allemands ont introduit le système avec اللي هو l'intégration تاع 4 motrices في les voitures de tourisme. En fait حتى les SUV علاش فيهم une version 4x4 وتبدا ديما intelligente وتبدا les modes وكل c'est pas pour du franchissement en fait c'est pour des notions de sécurité d'adhérence en cas de pluie de perte d'adhérence في les roues وكل c'est très bien. La voiture de monsieur tout le monde. La voiture de monsieur نجم يتعرض لاي مشكله توا سورتو لي ديستانس ولا قراب العباد يمشيو تجي تشوف حتى في تونس معناها يقولوا هاي ماشي جربه يمشي 500 كيلومتر يمشي نورمال معناها فهمت توا النوسيون هذيك تاع قبل اللي يمشي 50 موبيليتي فوالا فهمت توا دونك تنجم تتعرض للمشاكل وانت بعيد على دارك تاع اديرونس تاع برشا 400 كيلومتر فهمت دونك لازم كهرباء تلقى روحها بيان سور. وزيد عندك حاجه اخرى بون هنا في ثم حاجه اخرى استراتيجيكمون عند بي اس ا لا بويسونس ne va pas excéder j'imagine les 200 chevaux donc on reste sur la traction renforcée c'est largement suffisant. Par contre sur la concurrence ils imaginent un peu peut-être ils veulent que au niveau traction et au niveau couple au niveau acheminement du couple في الموtorisation les 4 motrices خاطر يعاونوا برشا في الموضوع هذا ça allège un peu le poids sur le train avant كان هو un train avant voilà على propulsion donc tu vas retrouver une accélération plus répartie mais le grip control peut le faire facilement. On a vu qu'il peut le faire voilà sa petite pension les commodos les commodos والكهرباء الصغيره اللي حكينا عليها في الانتيريور مي سي نستناو احنا هاكا اللي فيها لي سانتور سيكوريتي اللي حكينا عليها في البلافوني فوالا هاكا نعملوا عليها تلا لحظه وقايت باش تفكروا فوالا اللي هي الكريبه هذيك حتى ريغولاتور دو فيتيس هو بيدور اللي هو موجود حتى في دوطخ موديل معناها voilà donc c'est terminé pour le 3008. C'est bon. Donc on se voit très bientôt. Inch'Allah. Pour de nouveaux essais. bientôt Inch'Allah باش نكونوا زاد عاد لا مينوت جيك من بعد شوفها. لا مينوت جيك بعد بشويه. sinon بعد ثم ان شاء الله لو سالون de Francfort. ان شاء الله باش نكونوا غادي نشوف بلاص. فوالا احنا عندنا توا بون تنجموا تعملوا دي كومونتير في اي فيديو كان عندكم حاجات طالبينهم هذا عمك سيف قاعد يكرافاشي في الاناليتيك تي اتش بي دونك قاعدين
نلوجوا في لي 3 شفو نتاع فوق 160 نحبوا نخرجوهم هذوك الاخرانيين ولا نحبوا نقيمهم. فما ديريكسيون بريسيز ولا جلوبالمون سي تري بوزيتيف. سي ليفيكاسيتي بيجو معناها اون ريتروف ان بو لو كومبورتمون نتاع بيجو. وعلاش قلت انا قبيليك سي تري امبورطون خاطر الكهرباء هذه اللي حسيته انا من اللي شفناها في باريس في نوفمبر elle reprend l'âme Peugeot ou elle l'optimise. L'efficacité جديدة. Voilà, l'efficacité جديدة, les équipements جدد. Le monde automobile, donc voilà, l'avenir de l'automobile est là, dans la pluralité et la diversité. Allez, à bientôt. À bientôt, Inch'Allah. Pour de nouveaux essais. Et le salon de Francfort à bientôt. Allez. Bye bye. Bye.